أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووجهه ما يشتركان فيه تحقيقيا أو تقييديا. والمراد بالتقييدي نحو ما في قوله: وكأن النجوم بين دجاه سنن لاح بينهن ابتداع. ۋە تەشبىھنىڭكى ۋەجھى ئانداق بىر نېمىسىدۇركى، ئورتاق بولىدۇ مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھى، ئۇ ۋەجھى شەبەھتە ئورتاقچۇ بولىدۇ. ئورتاق بولۇشى ھەقىقىي ياكى خىيالىي جەھەتتە مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئورتاقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز مانا ئىلىم بايانىنى ئوقۇۋاتىمىز، يەنى، ئىككى دەرس بولدى، بۇ ئۈچىنچىسى بولدى. مانا ئىلىم باياننىڭكى ئۆزى ئۈچ خىل نەرسىدىن مۇنھەسىر بولغان بولدى. مۇنھەسىر بولۇپ، تەشبىھ، مەجاز، كىنايە. مانا بۇ بېشىدا تەشبىھنىڭ ئۈستىدە توختالغان بولدۇق. تەشبىھنىڭ ئۈستىدە توختىلىپ، ئالدىنقى دەرسىمىزدە تەشبىھ دېگەن نېمە؟ ئۇنىڭكى رۇكۇنلىرى قانچە؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇ توختالغاندىن كېيىن تەشبىھنىڭكى رۇكۇنى تۆت بولغان بولدى. مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھى، ئادەتى تەشبىھ، ۋەجھى شەبەھ. ۋەجھى شەبەھ دەيمىز. مۇشۇ تۆت نەرسە تەشبىھنىڭ رۇكۇنى بولغان بولدى. رۇكۇنى بولغاندىن كېيىن ئالدىنقى دەرسىمىزدە بۇ تەشبىھنىڭكى ئىككى تەرىپى بولغان مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھىنىڭكى ئۈستىدە بۇ يەردە توختالدۇق. بۇ ئەقلىي بولامدۇ، ھېسسىي بولامدۇ، خىيالىي بولامدۇ، مەھۋىي بولامدۇ دېگەننىڭ ئۈستىدە يۇقىرىقى دەرسىمىزدە بۇنىچۇ بىلدۇق. يەنى ئىككى تەرەپ دېگەن مۇشەببەھ بىر، مۇشەببەھۇن بىھى ئىككى. مانا ئىككى تەرەپ شۇ. ھازىر ئەمدى ئۇنىڭكى تەشبىھنىڭ ئۈچىنچى رۇكۇنى بولغان ۋەجھى شەبەھ. ۋەجھى شەبەھ كەلدۇق. ۋەجھى شەبەھ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بىر نەرسىنى ما نەرسىگە ئوخشاتتۇق. ما نەرسە ما نەرسىگە ئوخشاتتۇق دېگەندىكىن، جەزمەن بۇ نەرسىلەر ما نەرسىنىڭكى ئوتتۇرىدا بىر نېمە بار؟ ئالاقە بار. يەنى ۋەجھى شەبەھ دېگەن، ۋەجھى شەبەھ دېگەن شۇ. شۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا چېتىپ تۇرىدىغان بىر نەرسىدە، ئۇنىڭدا ئورتاق بولىدىغان نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ۋەجھى شەبەھ. نېمە ۋەجھى شەبەھ؟ مەسىلەن، ۋەجھى شەبەھ بىر نەرسىدۇركى، مەسىلەن، زەيدۇن كەل ئەسەد دېدۇق. زەيد يولۋاسقا ئوخشاش دېسەك، زەيد مۇشەببەھ، يولۋاس مۇشەببەھۇن بىھى بولىدۇ. مانا مۇشەببەھ سەل ئاجىز. مۇتەكەللىم ئۇنى چۈ بىلمەيدۇ. مۇشەببەھۇن بىھى بولغان يولۋاس بەك بىلىدۇ باتۇرلۇق ئىكەنلىكىدە. ھەر قانداق ۋاقىتتا مۇشەببەھ سەل تۆۋەن، ۋەجھى شەبەھتە. مۇشەببەھۇن بىھى سەل يۇقىرى بولىدۇ. ئاندىن كېيىن مانا ئانىڭغا ئوخشاتقاندىن كېيىن، ئۇ ئوخشىتىلغان نەرسىنىڭ ئۆزى ئەگەر تۆۋەن بولۇپ قالسا بىلمەيدۇ، ئۇ نېمە دېگەن گەپ ئۇ دەپ. شۇڭا ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا، ما زەيد بىلەن يولۋاسنىڭ ئوتتۇرىدا بىر ئورتاق بولغان بىر نەرسە بار. ئۇ قاۋۇ زەيدتە بولغان، زەيدتىمۇ باتۇرلۇق بار، يولۋاستىمۇ باتۇرلۇق بار. ئانداق بولغاندىن كېيىن ۋەجھى شەبەھ، مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھى بولغان ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا چىگىدىغان، ئىككىسىنىڭكى مانا ئورتاقلىق بار. ئورتاقلىقى ئىككىلىسىدە باتۇرلۇق. شۇ نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ۋەجھى شەبەھ دەيدىكەنمىز. ئەمدى شۇ ۋەجھى شەبەھتىن ئىبارەت بولغان شۇ نەرسىنىڭ ئۆزى مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھىدا مانا ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا چاتىدىغان شۇ ئالاقە، يەنى، شۇ سۆيلەم دەيلى، چېتىپ تۇرغان، باغلاپ تۇرىدىغان شۇ نەرسىنىڭ ئۆزى تەھقىق بولىدۇ. يەنى ئەمەلىيەتتە راست. ئەمەلىيەتتە نېمە؟ راست. مەسىلەن، قانداق؟ نېمە؟ زەيد باتۇر دېسەك، نېمە؟ زەيد يولۋاستۇر دېسەك، زەيدتىمۇ راست ئەمەلىيەتتە ئاشتاق بار، ئەنە، كۆزىمىز كۆرىمىز، ئەمەلىيەت شۇ ئىسپاتلاندى. يولۋاسنىغۇ زادى ھەممە ئادەم بىلىدۇ. ئۇنداق بولغاندا بۇ ھەقىقىي بولغان بولىدۇ. ۋەجھى ھەقىقىي، ۋەجھى شەبەھ بولدى. ئەمدى يەنە بىرسى، بۇ ۋەجھى شەبەھ، مۇشەببەھ ۋە مۇشەببەھۇن بىھىدا ئورتاق بولۇشى مۇشۇنداق ھەقىقىي بولدى ياكى بولمايدۇ، خىيالىي بولىدۇ. خىيالىي بولدى دېگەن گەپ يۇقىرىدا ئوقۇدۇق. ئەمەلىيەتتە يوق بۇ. ئەمما ما كاللىمىزدا مۇنداق تەسەۋۋۇر قىلىپ، بۇنىڭكى بار ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ بىلىمىز. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ خىيالىي بولىدۇ. ئەمەلىيەتتە يوق ئۇ نەرسە. يەنى مۇشەببەھ بىلەن مۇشەببەھنىڭكى ئوتتۇرىسىدىكى باغلاپ تۇرىدىغان باغلىغۇچ نېمە بولىدىكەن؟ خىيالىي بولىدىكەن. يەنى ئەمەلىيەت يوق، ئەمما كۆڭلىمىزدە شۇ نەرسە مۇنداق، ئۇنىڭكى ماددىسى نېمە بولىدۇ؟ مانا ھېسسىي بولىدۇ، يەنى يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. شۇ نەرسە ئاپىرىپ، كاللىمىزدا بىر نەرسە سۈرەت ئالىمىز. ئالغاندىن كېيىن بۇ ئەمەلىيەت يوق ئۇنداق نەرسە. ئۇنداق بولغاندىن كېيىن، مەسىلەن، يۇقىرىدىكى دېگەندەك، بىر ئازدۇرغۇ. ئېزىۋاتىدىغان مۇشۇنداق ئادەم نېمە؟ غەۋل. غەۋل بارغۇ، غەۋل دېگەن مانا ئاشۇ ئەھۋال دېدۇق. ئاشۇ ئادەمنى قورقۇتىدىغان، ئاشۇ ئازدۇرىدىغان بىر نەرسە بار. ئۇ نېمە؟ ئادەم قورقىدۇ ئەنە. مانا ئېزىپ كەتتۇق، ئانداق قىلساق ئازدۇرۇپ ئاشۇنداق قىلغان بىر نېمە، بىر خىل نەرسە. ئۇ نەرسە بۇنى ئۆزى كۆڭلىمىزدە دەيمىز، بۇنداق قورقۇنچ نەرسە ئىكەن، مۇشۇنداق ئۇنىڭكى ئاشۇ تىرماقتەك مۇشۇنداق قورقۇنچ بىر نەرسە باركەن، ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. لېكىن خىيالى مۇشۇنداق دەپ قالىمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ نەرسە ئۆزى ئىككىسى ئوتتۇرا خىيالىي بىر نەرسە بولدى، ئەمەلىيەتتە يوق. مانا مۇشۇنداق بولىدۇ، بۇ نەرسىنى ئۆزى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ۋەجھى شەبە دەيمىز. ۋەجھى شەبە دېگەن مۇشەببە، مۇشەببىنىڭ ئىككىسى ئوتتۇرىسى ئىككىسى باغلايدىغان بىر نەرسە ئىكەن. چۈنكى مانا نەرسە ئانى ئوخشىتىشتا بىكار بىر ئىككىسى ئوتتۇرىسى ئالاقە بولمىسا، ئۇ چاغدا ئوخشاتقىلى بولامدا؟ مەسىلەن، بىر ئىنسان ئاپىرىپ، ۋاي، ما ئادەم نېمە ئىكەن دېسەك، مەسىلەن، تامكەن دېسەك، تامغا ئوخشايدىكەن دېسەك، نېمە دەيمىز ئۇ چاغدا؟ جىق ئادەم بىلمەيدۇ. نېمە دېگەن گەپ؟ دېۋاتسەن، تام دېگەن قانداق ئوخشايدۇ ئۇ تامغا ئادەم؟ دەيدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا چېتىق بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن، جەزمەن ئىككى نەرسە ئوتتۇرىسىدا بىر چاتىدىغان، ۋەجھى شەبەھ دەۋاتقان، يەنى ئۇنى ئىككى تەرەپنى مۇشۇ ئوخشىتىشقا، مەن ئۇ يوقىتىشنىڭكى يولى بولغان، يەنى ئىللىتى بولغان نەرسە دېگەن گەپ بولدى. مۇراد، ئەمدى بۇ يەر تەخيىلىي دېدى. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشەببە، مۇشەببە بىنىڭ ئوتتۇرىدا چىگىدىغان نەرسە، مانا ھەقىقىي بولغان زات بۇنى بىلىدۇ، جىق ئادەم. ئەمما تەخيىلىي بولىدىغان بىلەن بولغان مۇراد نېمە بۇ يەردە؟ ئىلىم مائانى ئۆلىمالىرى، ئىلىم بايان ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە دېسە، تەخيىلىي بىلەن بولىدىغان، مانا، ئاۋۇ، ئىلىم مائانىنىڭكى مۇرادى تۆۋەنكى شېئىردا چىققان ۋەجھى شەبەھتۇر. شۇنىڭغا ئوخشىغان بولسا، تەخيىلىي دەيمىز. بۇ تۆۋەنكى شېئىر نېمە دېدى؟ مەن ھەيران قالارلىق ئىش. مەسىلەن، شېئىر شائىر شۇنداق دېدى: گوياكى يۇلتۇزلار ئۆزىنىڭكى قاراڭغۇلۇقىنىڭكى ئوتتۇرىسىدىكى، يەنى ئۆزىنىڭ كېچىلىرىدىكى كېچە، قاراڭغۇ ئوتتۇرىدىكى يۇلتۇز بارنى قاپقارا لاۋ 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 قاتقان شۇ يۇلتۇز نېمىدۇر؟ ئۇ سۈننەتتۇر دەيدۇ. كى ئاشكار بولدى شۇ سۈننەتلەرنىڭ ئوتتۇرىسىدا نېمە؟ بىدئەت. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپتۇ. ئەمدى زادى ما يەردە يۇلتۇز دېگەن مۇشەببە، سۈننەت نېمە؟ مۇشەببەھۇن بىھى. ئەمدى يۇلتۇز، بۇ نېمە يۇلتۇز ئىكەن؟ مۇتلەق ئەمەس. قاراڭغۇ كېچىنىڭ ئىچىدە پارقىراپ تۇرغان يۇلتۇز. سۈننەت، بىدئەتنىڭكى ئىچىدە پارقىراپ تۇرغان سۈننەتكە ئوخشايدىكەن. ئوخشىغاندىكىن بىز نېمە دەيمىز ئۇنىڭدا؟ بۇنىڭدا ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى ۋەجھى شەبەھ نېمە؟ خىيالىي. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا ۋەجھى شەبەھتىن ئىبارەت بولغان يېلىق سۈرەت ئەمەلىيەتتە يوق. ئەمەلىيەتتىچۇ يوق. ئۇ نېمىشقا؟ چۈنكى سۈننەتتە ئۇنداق بىر نەرسە يوق. ئەمما يۇلتۇزلار مۇشەببەھتە تېپىلسىمۇ، مۇشەببەھ زادى قاراڭغۇنىڭ ئىچىدە يۇلتۇز ۋال ۋال قانۇ بىلىمىز. ئەمما سۈننەتنىڭكى، بىدئەتنىڭكى ئىچىدە، ئارىسىدا سۈننەتنىڭ پارقىرىغاننى بىلمەيمىز. كۆردىمۇ بۇ يەردە؟ ئۇنى كۆرمىدى. ھە، مۇشۇ گەپنى دەۋەرگەندىكىن سۈننەت دېگەن ياخشى، توغرا، بۇ سۈننەت دېگەن ئايدىڭ. مانا پارقىراپ تۇرىدۇ دېگەندىكىن، بۇنى داڭلاپ، ھە، خىيالىمىزدا سۈننەت ئاپئاق نەرسە بولىدىكەن دېگەن گەپ بولىدۇ. بىدئەت دېگەن ئادەم ئازدۇرۇۋاتىدۇ، بۇنى قاراڭغۇ، ئاندا مۇندا دېگەن، ھە، بۇ قاپقاراڭغۇ ئوخشىمامدۇ دەيدىغان گەپ. ئەمەلىيەت بىز كۆردۇقمۇ سۈننەت ئاپئاق بولغاننى، بىدئەتنىڭ قاپقاراڭغۇ بولغاننى كۆردۇقمۇ؟ كۆرمىدۇق. كۆرمىدۇق بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ ئەمدى. جەزمەن ۋەجھى شەبەھ بۇ شېئىردا ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى چىگىپ تۇرىدىغان ۋەجھى شەبەھ، ئۇ ۋەجھى شەبەھ بىر ھەيئەت. مۇنداق كاللىمىزغا كەلگەن بىر سۈرەتكى ھاسىل بولغان ئىچىدە بۇ سۈرەت يورۇپ تۇرىدىغان نەرسىنىڭكى ھاسىل بولۇشىنىڭكى، ئۇ يورۇپ تۇرغان نەرسە نېمە ئىدى؟ ئۇ ئاپئاق ئىدى. مانا ئاپئاق بىر نەرسە ھازىر نېمە قىپتۇ؟ مانا يورۇپ تۇرۇپتۇ. شۇ نەرسە، شۇ نەرسە بىر ھاسىل بولغان بىر نەرسە بار. مۇنداق كاللىمىز ئاپئاق مۇنداق بولدى. كى نېمە دېسە، يەنە بىر قاپقارا نەرسىنىڭكى، مانا قاپقاراڭغۇ نەرسىنىڭكى مانا تەرىپىدە. مانا، في جوانب شيء مظلم أسود. قاپقارا، قاراڭغۇ نەرسىلەرنىڭكى، نەرسىنىڭ ئەتراپلىرىدا. ئەتراپلىرىدا ئاشۇنداق بىر ئاپئاق بىر نەرسە شۇنداق ئاشۇ پارقىراپ تۇرغان، نېمە قىلىپ پارلاپ تۇرغان ئاشۇ نەرسە شۇ، شۇ ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا. دېگەن گەپ كاللىمىزغا شۇ كېلىدۇ. مانا بۇ سۈرەت، ما سۈرەت مەۋجۇت ئەمەستۇر مۇشەببەھۇن بىھىدا. نېمىدە؟ سۈننەتتە. سۈننەت بارمۇ؟ يوق. لېكىن تەخيىل يولىغا بىنائەن نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا بار دەيمىز. يەنى ئۆزىمىز خىيال قىلىپ، مانا مۇشۇنداق ئوخشايدۇ دېگەن يولغا بىنائەن، ھە، سۈننەت دېگەن ئاپئاق، بىدئەت دېگەن قاپقارا ئوخشايدۇ دەپ. شۇنىڭ يۈزىگە ئادەم بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئەمەلىيەت يوق بولغاندىكىن شۇڭا بۇنى ھېسسىي دېمەيمىز، بۇنى نېمە دەيمىز؟ تەخيىل دەيمىز. تەخيىل دېگەن مۇشۇنداق بولسا بولۇۋېرىدۇ. نېمىشقا بۇنداق بولىدۇ؟ ۋەزالىكە. نېمە ئۈچۈن سۈننەتنى ئاپئاق، بىدئەتنى قاپقارا دەيمىز دېسە، شۇنداق بولۇشى. شۇدۇركى جەزمەن ئول ۋاقىتتاكى بولىدۇ بىدئەت ۋە ئانداق بىلمەس ئۇ نەرسە ھەممىسى جاھىل. مانا بىلىمسىزلىككە، نادانلىققا ئاپىرىدىغان مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى نېمە بولۇۋاتىدۇ؟ قىلىۋىدى. بۇ نەرسىنىڭ ھەممىسى شۇنىڭكى ئىگىسىنى، يەنى بىدئەتكە ئەگەشكەن ئادەم، جاھىل بولغان ئادەمنىڭ ئۆزىنى گوياكى زۇلمەت قاراڭغۇنىڭكى ئىچىدىكى ماڭغان ئادەمگە ئوخشاش قىلىپ قويدى. مۇشۇنداق نېمە قىلدى ئۇنى؟ مۇشۇنداق قىلدى. نېمە دەيدۇ؟ ۋاي، بىدئەت ماڭغان ئېزىپ كەتتى. ۋاي، بۇ ئادەم جاھىل بولغان ئادەم بىلمەس ئېزىپ كېتىدۇ. بۇنى ماڭغان ئادەم ئېزىپ كېتىدۇ، ئېزىپ كېتىپ قاپقارا يولدا ماڭغان بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇشۇنداقچۇ بولدى، ئەنە خىيال دېگەن شۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ئاخىرى نېمە قىلدى؟ قاپقاراڭغۇ يەردە بولغاندىكىن، مەن يول تاپالمايدۇ، توغرا يول تاپالمايدۇ ئۇ ئادەم. توغرا يولغا. يەنى توغرا يولنىڭ ئۆزى ھىدايەت تاپالمايدۇ. ھىدايەت تاپالمايدۇ. ھە، بۇ ئادەم ھەم جاھىل، ھەم بىدئەتنىڭ ئىچىدە بولغاندىكىن بۇ ئادەم قوپۇپ توغرا يولچۇ ماڭالمايدىكەن. ئېزىپ كېتىدىكەن، قاپقارا كوپپا تاشى چۈشۈپ كېتىدىكەن دېگەن گەپچۇ كېلىپ قالىدۇ. ئاندىن كېيىن خاتىرجەم بولۇنمايدۇ. شۇنىڭدىكى يەتكەي بۇ ئادەم بىر مەكرۇھ ئىشقا. نېمە خاتا بىر ئىشقا. ئەمدى بىدئەت ھەم جاھىللىقتىن ئىبارەت بولغان بۇ ئىككىسىنى بۇ ئادەم ئاشۇ بويىچە مېڭىۋەرگەندىكىن، شۇنىڭ بىلەن نېمە بولدى ئاندىكىن؟ توغرا يولنى تاپالمىغاندىكىن، بىلمىگەندىكىن، شۇنىڭ بىلەن ئۆزىگە زەرەر بولغان بىر نەرسە قىلىپ قالىدۇ. قانداق قىلىدۇ؟ ھە، ھارام ئىشنى قىلىپ قالىدۇ، ئادەم ئۆلتۈرۈپ قالىدۇ، ئوغرىلىق قىلىپ قالىدۇ، بىرسىنى ئۇرۇپ قالىدۇ، تىللاپ قالىدۇ. ئاندىن كېيىن ئۆزى ياقمىغان، سەت كۆرىدىغان بىر نەرسە يا ما دۇنيادا جازالىنىدۇ، ئۇ دۇنياغا ئاخىرەتتە دوزاخ كىرىدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن ئوخشىتىلدى. بۇ خىل ھالەتنى نېمىگە ئوخشىتىلدى؟ نېمىگە؟ مانا ئوخشىتىلدى. بۇ خىل ھالەتنى ئۆزى بىدئەتكە نېمە قىلدى؟ ئوخشىتىلدى. ھە، مۇشۇ نەرسە نېمە ئىكەن؟ ئاشۇ بىدئەتكەن. يەنى زۇلمەتكە نېمە قىلىندى؟ ئوخشىتىلدى. بىيانى زېمىرى ئوخشىتىلدى. مانا مۇشۇ خىل ھالەتنى، ئاشۇ بىدئەت، ئاشۇ جاھىللىقتىن ئىبارەت بولغان ئاشۇ بىر ئادەم قاراپ باقسا، جاھىل بولغاندىن كېيىن بىدئەتنى ئەگىشىپ ماڭغاندىن كېيىن قاراپ باقسا، يولنى تاپالماي قاپقاراڭغۇ يەرگە كىرىپ، ئاخىرى مۇشۇنداق ئۆزى خالىمىغان زىيانلىق بىر نەرسە كەلگەندىن كېيىن، ھە، بۇ ئادەم ما ئىشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ قاراڭغۇدا ماڭغان. قانداقكى قاراڭغۇدا ماڭغان ئادەم نېمە بولاتتى؟ بۇ ئادەم يەنە قاراڭغۇدا مېڭىپ قالغان بولسا، ما يا ئويماتمۇ، ما يا ئېگىزمۇ، يا پەسمۇ، ئۇنى ئۇقمايتتى. ئۇقماي ئاندىن كېيىن ئويمات ياكى چوڭقۇر ياكى بولمايدۇ بىر يەر ياكى دەرەخ ياكى بىر تامغا بارىپ ئۈسۈپ، ئاندىن كېيىن قانداق قىلىپ بۇ ئادەم ئۆزى مەكرۇھ، ئۆزى ياخشى كۆرمەيدىغان بىر نەرسىگە بېرىپ قالدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا بىدئەتنىڭكى ئۆزىنى مانا زۇلمەتكە ئوخشىتىش سەۋەبچۇ مانا مۇشۇ. بۇ نېمە ئۇ؟ خىيالىي ئەمدى، ئۇ خىيالىي. ئەمدى لازىم كەلدى ئەكسىنىڭ يولى بىلەن. ئەمدى خوش، ئۇ ئادەمدە جاھىللىق باركەن، بىدئەت باركەن، بىدئەتكە ئەگىشىدىغان نەرسە شۇ باركەن. ئەمدى بۇ مۇشۇ يەرگە ئاپىرىدىكەن. ئەمدى بۇنىڭكى ئەكسى. ئۇ ئادەمدە نېمە باركەن؟ سۈننەتكە ئەگىشىپتۇ. ئۇ ئادەمدە ئىلىم باركەن. بۇنىڭ ئەكسى شۇ. بۇنىڭ ئەكسىدە لازىم كېلىدىكى نېمە؟ شۇكى ئوخشىتىلغان سۈننەتنى ۋە ئانداق بىلمەسلىكى ئۇ، ھەم بىدئەتنىڭ قارشىسى نېمە؟ سۈننەت. ئەمدى جاھىلنىڭ قارشىسى نېمە؟ ئىلىم. ئانداق بولغاندىكىن سۈننەتنى ۋە ئىلىم بولغان نەرسىنىڭ ھەممىنى نېمىگە؟ نۇرغا ئوخشىتىشچۇ نېمە كەلدى؟ لازىم كەلدى. چۈنكى نۇر دېگەن نېمە بولىدۇ؟ نۇر دېگەن ئۇ ئادەمدە ماڭىدىغان يولنى ھەممىنى كۆرسىتىپ بېرىدۇ. مانا ما يەر دېگەن، ما يول ما يەرگە كېتىدۇ، ما يول چوڭقۇر چۇخۇ بار، ما يەردە دەرەخ بار، ما يەردە، يولنىڭكى ئوتتۇرىدا مۇنداق كۆتۈرۈپ قويغان بىر نەرسە بار، دىققەت قىلمىساڭ بولمايدۇ، ھەممىنى كۆز كۆرۈپ ماڭىدىغان گەپ. نۇردا ماڭسا ئاشتاق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سۈننەتنى مۇشۇنىڭغا ئوخشىتىشچۇ كەلدى. چۈنكى سۈننەت بىلەن بويىچە ئىلىم بىلەن ماڭغان ئادەم ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە زىيانلىققىچۇ ماڭمايدۇ. زىيان، ئۆزىگە زەرەر قىلىدىغان نەرسىگىچۇ ماڭمايدۇ. ماڭمىغاندىن كېيىن ئۇ سۈننەت بولغان نەرسە نۇرغا نېمە قىلدى؟ ئوخشاتتى. ئوخشاتقاندىن كېيىن ئومۇملىشىپ كەتتى بۇ ئىش خەلق ئوتتۇرىسىدا. شازەلىك. نېمە قىلىپ كەتتى؟ ئومۇملىشىپ كەتتى. ئومۇملىشىپ كەتتىكى، ھەتتاكى خىيال قىلدۇرۇلدى. شۇنىڭكى جەزمەن ئىككىنچىسى. ئىككىنچىسى قاۋۇ سۈننەت. ئىلىم بولغان نەرسە، ئانداق بىر نەرسە قاتارىدىن ئىكەنكى، ئۇنىڭدا ئاقلىق ۋە يورۇق باركەن دېگەن نەرسىگە خىيال قىلىپ قالدى. ھە، سۈننەت بىلەن ئىلىمنىڭ ئۆزى شۇ ئاق ئوخشىمامدۇ؟ چۈنكى ئاق نۇر ئوخشىمامدۇ؟ ئاق نۇرنىڭكى ئۆزى ئاپئاق ئايدىڭ بولسا، يا ئۆيدە چىراغ، يا قاراڭغۇ يەردە نۇر مۇنداق بولسا، ئېزىپ مۇنداق بىر خاتا بىر ئىش كەلمەيتتى. ئانا سۈننەت ماڭغان ئادەم مۇشتاق ماڭغاندىكىن، يەنە دېمەك، سۈننەتنىڭ ئۆزى ئىلىم بار. ئىلىمنىڭ ئۆزى مۇشتاق ئەمەسمۇ دەپ خىيال قىلىنىدۇ. ئىنسان مۇشتاق بولۇپ كەتتى. مانا ئاللا تائالانىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى «ئەتەيتۇكۇم بىل ھەنەفىيەتىل بەيزائى» دېگەن سۆزگە ئوخشىغان. ھەتتا پەيغەمبەر مۇشتاق دېدى. نېمە دېدى؟ ئېلىپ كەلدىم مەن سىلىگە. مانا توغرا بولغان، توغرا بولغان، ھەقىقەت بولغان بىر يولنىكى ئۇ نېمە ئىدى؟ ئاپئاق ئىدى. مانا ئۇ قاۋۇ نېمە؟ ھەنەپىيەت دېگەن خاتادىن توغرا مايىل بولغان، يەنى ھەقىقىي بولغان، راست بولغان بىر ھەقىقەتكى ئۇ نېمە؟ ئاپئاق دېدى، يەنى بەيزا. ئۇ قاۋۇ سۈننەت. پەيغەمبەر مۇشۇنداق چۈشىدى. مەن سىلەرگە ئاپئاق بولغان، مۇشۇنداق توغرىدىن، خاتادىن توغرا مايىل بولغان بىر ھەقىقەت ئېلىپ كەلدىم دېگەن قاۋۇ پەيغەمبەر ئېلىپ كەلگەن نېمە؟ سۈننەت. مۇشۇنداق دەپ كەتتى. ئەۋۋەلقىسى قاۋۇ بىدئەت، جاھىل. بۇ نېمە ئۇ؟ ئىككىنچىسى خىلاپىدۇر. سۈننەت ۋە ئىلىمنىڭكى زىددى بىرىنچىسى. ئۇ نېمە؟ ئۇنىڭكى زىددى. ئۇ بىدئەتكە ئەگەشكەن، دىنىمىز بولمىغان نەرسە دىن دەپ، شۇنىڭدەك ئىلىم بار، ئىلمى يوق، جاھىل ئادەمنىڭ ئۆزى كەلسەك، بۇ بىرىنچىسى، ئىككىنچىسى زىددى بولىدىكى، بۇ ئىككىنچىسى نېمىسى بولىدۇ؟ مانا بۇنىڭكى زىددى بولىدۇ، ئىككىنچى زىددى بولىدۇ. ئۇ قانداق قىلىدۇ ئەنە؟ بىر ئادەم، جاھىل ئادەم بىر نەرسە بىلمىگەن زىيان تارتىپ كېتىپ قالغان، ئاشۇ ھازىر جاھىللىقنىڭكى دەردىدىن بىز بىر نېمە قىلدۇق؟ بەك تارتتۇق ئەمدى. ئەمدى بۇ يەردە تارتىپ ئەنە بىزگە ئوخشىمىغان زۇلۇم، ئوخشىمىغان مۇشۇنداق ۋەيرانچىلىق كېلىۋاتىدۇ. بۇ نەدىن كەلدى؟ بىدئەتكە ئەگەشتۇق. رەسمىي دىنغا ئەگەشمىدۇق. دىنغا ئوخشىتىپ كەلگەن پىكرى ۋە باشقا تەرەپتىن ئاشۇنداق كۈچ ئەكەلگەن، شۇنداق ئۆزگەرتكەن، شۇنى دىن دەپ ئۇنى خەقلىق تەشۋىق قىلسا، دۈشمەننىڭ ئۆزى، بىز بۇنى دىن دېدۇق. بۇ بىدئەت. نېمە ئۇ بىدئەت؟ ئۇنداق بولغاندىكىن، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ مانا، مەن دىننىڭ ئۆزىنى مۇشۇنداق كامىل، مۇكەممەل نېمىسى ئەكىپ بولدۇم. يەنى دېدىم، ئەكەلدىم. ۋە ئاللا تائالا مەن سىلىگە دىننى كامىل، مۇكەممەل قىلىپ بەردىم دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر مېنىڭ مۇشۇ دىننىڭ ئۆزىدە بولمىغان نەرسە كېرەكنىكى ئۆزىنى ئەگەشكەن بولسا، ئۇ بىدئەت، ئازغۇن بولىدۇ دېدى. مانا ئازغۇن بولىدۇ، بىدئەتنىڭ ئۆزى ئازغۇن دېدى. ئازغۇن بولغاندا بىز خاتا نەرسىگە ئەگەشكەندىن كېيىن، ئۇ بىزگە زەرەر ئېلىپ كەلدى. زەرەر ئەكىپ كەلگەن، ھازىر مانا ھېچقانداق بىر مىللەتنىڭ ئۆزى مانا كۆرۈپ باقمىغان، تارتىپ باقمىغان مۇشۇنداق بىر ئازاب ئوقۇبەت ئۈچۈن ياشاۋاتىمىز. بۇ نېمە؟ بىرسى بىدئەت، دىندا بولمىغان نەرسىگە ئەگىشىش. يەنى دىندا بولمىغان دېگەن ئۆزى، مەسىلەن، ئۇ يەرگە چىقتى، بۇ يەرگە چىقتى، توغرا، ئۇ ھىجرەت بار، جىھاد بار. لېكىن جىھاد ۋە ھىجرەتنىڭ ئۆزىنى شۇ دېگەندەك قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن قىلمىدۇق. ئۇيغۇنچۇ قىلمىدۇق. شۇ جىھاد قىلىپ، ھىجرەت قىلىمىز دەپ چىققان ۋاقىتتىن تارتىپ تا كەلگۈچە بولغان ئارىلىقتا پۈتۈنلەي نەشان ئىش بىلەن بولدى. نامەھرەم بولدى، ئەر-ئايال ئايرىۋەتتى، قىز بالىسى ئايرىۋەتتى. ئۇ يەردە مانى خوتۇنان ئاۋۇ، ئانىڭكى ئېرى بىلەن ما خوتۇن ئارىلاپ ئاشۇنداق ماڭدى. ئۇ يەردە بىر-بىرسى ئۇرۇشتۇق. ئۇ چاغدا مۇھاجىر، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى مۇھاجىر ۋە ئەنسارلاردەك، بولۇپمۇ مۇھاجىرلاردەك ئۇنداق بىر ئۆز ئىچىمىزدە ئۇنس-ئۇلپەت بولمىدى. خاتا قىلدۇق. شۇنىڭ بىلەن جىھاد بولمىغان نەرسىنى ئۆزى بىزگە جىھاد بولمىغان نەرسىنى، ھەم ئىسلام دىنىمىز جىھاد بولمىغان نەرسىنى ئاپىرىپ جىھاد دەپ يۈرۈپ چىقتۇق. جىھاد نېمە ئىدى؟ ما تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىھاد بولدى. جىھاد ئەسلى بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئۆزىدە قىلغان جىھادنىڭكى يۈزدە 100، مىڭدا 10000، 100 مىليون نەرسە راستى. ئۇنى تاشلىۋەتتۇق. مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدىكى پىتنە ئۇرۇشنىڭ ئۆزى جىھاد دەپ چىقتۇق. خەقنىڭكى كۈچكە يېتىشى بىلەن ئىسلامىي دۆلەت قۇرۇپتىكەن دېسە، بۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن دۆلەت قۇرۇشنىڭ ئۆزى بىز ئۇ يەردىكى بىز مۇكەللەپ ئەمەستۇق. ئەمما بىز ئۆزىمىزدىكى دائىرىسىگە مۇكەللەپتۇق. بۇنى تاشلىدۇق. بۇ نېمە بولدى؟ يەنە بىدئەت بولدى. ھەم بۇنى ئۈچۈن بىلمىدۇق. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قاراڭغۇلۇققا چۈشۈپ، ئاندىن كېيىن ۋەيرانچۇ بولدۇق. بولۇۋاتىمىز. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىستىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ دېگەن گېپىدىمۇ شۇ. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى دېگىنى شۇ، شۇ. يەنى خىيالى دېگىنى شۇ. خىيالىنىڭكى ئەمەلىيەتتە يوق دەپ بىر نەچچە مىسالنى كەلتۈردى. بۇنىڭدىچۇ سۈننەت، بىدئەت ۋە ئۇنى ئىلىم، جەھلى دېگەن نەرسىنىڭ ھەممىنى بۇ نېمە؟ خىيالى. ھەممە نەرسىنى يوق خىيال. شۇڭا شائىر ئايەت نېمە دېدى؟ ئەنە يۇلتۇزنى سۈننەتكە ئوخشاتتى، قاراڭغۇنى بىدئەتكە ئوخشاتتى. بۇنىڭدىن ئىچىگە چىققان بىر سۈرەت بار. بۇ سۈرەتنىڭ ۋەجھى شەبەھ. بۇ ۋەجھى شەبەھنىڭ ئۆزى نېمە بولمىدى بۇ يەردە؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئەمەلىيەت يوق. لېكىن خىيالىمىزدا بار. ھە، مۇشۇ ئوخشايدۇ دەپ. مانا، ئەۋۋالقىسى شۇنىڭكى خىلاپىغا بىنائەندۇر. سېنىڭ سۆزۈڭ دېگەن ئوخشاش. نېمە دەيسەن؟ شاھەدتۇ سىۋادەل كۇپرى مىن جەبىنى پۇلانى دەيدىغان گەپ. مەن پالان ئادەمنىكى، مەن كۆردۈم مەن، كۇپۇرنىكى قاپقاراڭغۇ ئىكەنلىكى پالان ئادەم پېشانىسى دەيدىغان گەپ. كۇپۇرنىكى قاراڭغۇلۇقىنى پالان ئادەمنىڭ پېشانىسى كۆردۈم دەيدىغان بولۇپ كەتتى ئاستا. كۇپۇر نېمە دېدۇق؟ مانا كاللىمىزدا ھازىر قاپقاراڭغۇ نەرسە بولۇپ كەتتى. بولمىسا كۇپۇرنىڭ قاپقاراڭغۇ ئىكەنلىكىنى بىر ئادەم كۆرمىدى. بىر ئادەم بىلمىدى. راست پېشانىسى قاپقارا بىر نەرسە بارمۇ؟ ئۇ يوق. بۇ بىر خىيالى. دەۋەرگەن مۇشتاق شۇ دەيدۇ. ئاندىن كېيىن، مانا شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ پەسارە. شۇنىڭ بىلەن ئۆرۈلدى. يۇلتۇزلارنى ئوخشىتىش، قاراڭغۇلۇقنىڭكى ئوتتۇرىدىكى بولغان يۇلتۇزنى ئوخشىتىش، بىدئەتنىڭكى ئوتتۇرىسى بولغان سۈننەتكىچۇ ئۆرۈلدى. نېمە قىلدى؟ سۈننەتكىچۇ ئۆرۈلدى. قاراڭغۇلۇقنىڭكى ئوتتۇرىسى بولغان يۇلتۇز، ئاپئاق يۇلتۇزنى مەن بىدئەتنىڭكى ئوتتۇرىسىدىكى سۈننەتكە نېمە قىلدى؟ ئوخشىشىغا ئۆرۈلۈپ كەتتى. ھە، سۈننەت تېخى نېمىتى بۇ؟ سۈننەتتىكى مۇشەببەھ، ئەسلا يۇلتۇز مۇشەببەھ بىر بولۇشى كېرەك. ئەمما شائىر بۇ يەردە مۇشەببەھ بولغان نەرسە مۇشەببەھ بىر، مۇشەببەھ بولغان مۇشەببەھ قىلىۋاتقان گەپ. ئەسلىدە سۈننەتنى ئاقلىق كەلگەن بولسا، يۇلتۇزغا ئوخشاتقان بولساق، ئاندىكى توغرا بولاتتى. ئەمما سۈننەت دېگەن گەپنىڭ ئۆزى مۇشەببەھ بولۇپ بەك ئاپئاق ئايدىڭ دەپ، ما يۇلتۇزنىڭكى ئاپئاق ئايدىڭلىقى ئۇ نېمە؟ ئۇ تۆۋەن دەپ، ئۇنى ھەممە ئادەم شۇ بىلىدۇ دەپ، ھەتتاكى بۇ ئەمەلىيەتتە بۇ نەرسە باشقا نەرسە قىلىۋاتقان گەپ. شۇڭا بۇ يەردە يۇلتۇزنى مۇشەببەھ، سۈننەت مۇشەببەھ بىر، كېچىنىڭ ئۆزىنى مۇشەببەھ، بىدئەتنىڭ ئۆزىنى مۇشەببەھ بىر قىلىۋاتقان گەپ. مۇشەببەھ كۈچلۈك بولىدۇ ئەنە. مۇشتاق قىلىۋاتقان گەپ. بولمىسا، سۈننەت بىلەن بىدئەتنىڭ ئۆزىنى بۇ تۆۋەن، جىق ئادەم بىلمەيدۇ. بىلمىگەندىكىن بۇنى قاراپ، قاراڭغۇلۇق، يۇلتۇز دېگەن گەپ ئاپئاق ئايدىڭ، بۇ مۇشەببەھ بىر بولۇشقا ھەممە ئادەم بىلگەندىكىن. ئۇنداق قىلماي، مۇبالىغىنى جەھەتتىن مۇشتاق چىقىۋاتقان خىيال قىلدى. ھە، ما يۇلتۇزنىڭكى، ما كېچىنىڭكى قاراڭغۇلۇقى تۆۋەنكەن، سۈننەتكە قارىغاندا دەپ خىيال قىلىپ مۇشتاق دەۋاتقان گەپ. مانا، كەتەشبىھىھا، مانا شۇ يۇلتۇزنىڭ كېچىنىڭكى ئارىسىدىكى يۇلتۇزنى ئوخشاتقانغا ئوخشاش، مانا ئاقلىقنىڭكى، چاچنىڭكى ئاقلىققا ياشلىقنىڭكى نېمىسىگە قاراڭغۇلۇقتىكى. ياشلىقنىڭكى قاراڭغۇلۇقتىكى، ياشلىقتىكى قاراڭغۇلۇقتىكى ياش ۋاقتى ئۆزىدە چېچى قاراڭغۇ بولىدۇ. قاپقارا بولىدۇ. قاپقاراڭغۇ بولغاندىكى يەنە بىر ئاقلىق بار. ئادەم چېچى ياشىنىپ ئاقىرىپ كېتىدىغان. شۇ ئاقىرىپ كېتىدىغان نەرسىگە، نېمىنى ئوخشاتتى ئاندىن كېيىن؟ كېچىنىڭكى ئوتتۇرىسىدىكى يۇلتۇزنىڭ ئۆزىنى ئاشۇ ئوخشىتىدىغان بولۇپ قالدى. قانداق قىلىدۇ؟ مەن يۇلتۇزنىڭ ئۆزى مانداق چىقىدۇ، ئانداق شۇ پالان ئادەمنىكى، ياش ئادەمنىكى، ئاشۇ قارا چېچىنىڭكى ئارىلىقىدا ئاپئاق ئايدىڭ چىقىپ قالدى. مۇشۇنىڭغا ئوخشايدۇ دېگەنچۇ، بۇنى ئۆرۈلدى دەيدۇ. مۇشۇ ئۆرۈلدى. ياكى مانا شۇ يۇلتۇزنىڭكى ئۆزىنى، مانا قاراڭغۇنىڭ ئوتتۇرىسىدىكى ئاش يۇلتۇزنىڭكى ئۆزىنى، مانا ئوخشىشى ئۆرۈلدى نۇرلارغا. پارقىرىغان ھالەتتە بۇ نۇر بىر ئۆسۈملۈكنىڭ ئوتتۇرىسىدىكى يېشىللىقى بەك قاتتىق ئىدى. يېشىللىق بەك قاتتىق بولسا قاپقاراڭغۇ كۆرۈنىدۇ. قاراڭغۇ بولغان ئاشۇ ئۆسۈملۈكنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر نېمە بار؟ بىر چېچەك بار. بىر نېمە؟ نۇر، يەنى چېچەك. نەۋر دەيدۇ، چېچەك دەيدۇ. شۇ قاپقاراڭغۇ ئەتىيازدا ئەنە ئۆسكەن بولسا، يېشىللىقنىڭ ئوتتۇرىسىدا بىر چېچەك چىققان بولسا قانداق بولىدۇ؟ مانا قايىل قاپقاراڭغۇ چېچەك، يەنى نېمە ئۇ؟ گۈل. گۈل بولغاندىكىن شۇ گۈلگە ئاندىن كېيىن ئاش كېچىدىكى ئاش قارا نېمىنى، ئاش يۇلتۇزنىڭ ئۆزىنى قاپقاراڭغۇ كېچىنىڭ ئوتتۇرا يۇلتۇزىنى ئاشنىڭغا ئوخشىتىدىغان شۇ ھالەتكە كېلىپ قالدى. ئەسلى مۇشۇنداق ئوخشاتقان بولسا نېمە بولىدۇ؟ ھەقىقىي شۇ بولىدۇ يەنى. ئەمما ئا نەرسە ئاپىرىپ سۈننەتكە ئوخشاتقاندىن كېيىن، ئۇ يا بىدئەتكە ئوخشاتقاندىن كېيىن، ئا جاھىل نەرسىنىڭ ئۆزىنى، بۇ سۈننەت بىلەن بۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى بىز ئۇ جاھىلنىڭكى ئۆزىنى قاپقاراڭغۇ بىلمەيمىز. خەق دەۋېرىپ، ئىشتىۋېرىپ، گويا ئانىڭكى ئاقلىقى، سۈننەتنىڭ ئاقلىقى، ئا بىدئەتنىڭ قاراڭغۇ، گويا ئا قۇياش نېمىنىڭكى، يۇلتۇزنىڭكى ئاقلىقىدىن، كېچىنىڭ قاراڭغۇلۇقىدىن بەك نېمە ئىكەن بۇ؟ بەك يۇقىرى ئىكەن دەيدىغان خىيال قىلغان ھالەت بولۇپ قالدى. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئەمەلىيەتتە بولمىسىمۇ، ئۇنىڭ خىيالىمىزدا مۇشۇنداق ئەمەلىيەت بولغاندەك بولغان بولسىمۇ، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدىكى مۇشۇ ئوتتۇرىدا مۇشۇنداق ۋەجھى شەبەھ چىققان بولسىمۇ، بىز بۇنى خىيالىي دەيمىز. نېمە بولىدۇ؟ خىيالىي دېگەن گەپتىن مۇراد مانا مۇشۇ دەيدۇ. ئاندا بولغاندىكىن دەيدۇ ئەمدى. فعلم فساد جعله في قول القائل النحو في الكلام كالملح في الطعام كون القليل مصلحا والكثير مفسدا. شۇنىڭ بىلەن بىلىندى، شۇ ۋەجھى شەبەھنى قىلىشنىڭكى بۇزۇق ئىكەنلىكىنى، بىر دېگۈچى ئادەمنىڭ نەھۋىي كالامدا تائامدىكى تۇزغا ئوخشايدۇ دېگەن مۇشۇ دەۋاتقان ئادەمدىكى سۆزىدىكى ۋەجھى شەبەھنىڭكى مانا بۇزۇق ئىكەنلىكىنى. قانداق بۇزۇق بولدى دېسە، مەسىلەن، كالامدىكى نەھۋى، يەنى گەپ سۆزدىكى، ئىنسانلارنىڭكى ئاغزىدىن چىقىۋاتقان گەپتىكى نەھۋىي قائىدە يېمەك ئىچمەكتىكى تۇزغا ئوخشايدۇ. قانداقكى، مانا دېمەكچى بولغىنى شۇ. قانداقكى كالامنىڭكى ئۆزىنى، يېمەكنىڭ ئۆزىنى تۇز شۇنداق تاتلىق ئوبدان قىلغاندەك، بۇ يەر دېمەكچى. ئانداق بولغاندىكىن، ما گەپ سۆز، ئارىلىشىش، مۇشۇ دېيىش جەھەتتىكى، مۇشۇ نەھۋىي قائىدىسىگە ئاساسەن گەپ قىلىشنىڭ ئۆزى ئاشتاق تاتلىق تېتىيدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بۇ ئادەم بۇنى دېمەكچى ئەمەس. بۇ ئادەم نېمە دەيدۇ؟ نەھۋىي كالامدىكى نەھۋىي، ما يەردە تائامدىكى تۇزغا ئوخشايدۇ دېگىنى. قانداقكى تائامدا تۇز، مانا جىق كەتسە بۇزۇۋاتىدۇ، ئاز كەتسە ھەم بولمايتتى، نورمال بولۇشى كېرەك. بۇنى بىلدۈردى بۇ گەپنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن كالامدا بولغان نەھۋىينىڭ ئۆزى، كالامدا بولغان نەھۋىينىڭ ئۆزى، ئاشۇ تائامدا بولغان تۇزغا ئوخشايدۇ. تۇزغا ئوخشايدۇ دېگەن گەپ، مانا كالامنىڭ ئۆزىدە نەھۋىنى جىق بىلىپ كەتسىڭىز، نەھۋىنى قائىدە يۈز بىلىپ، شۇ بۇ گەپ قىلىپ كەتسىڭىز، بۇزىدۇ گەپنى دېگەن گەپ. قانداقكى تۇزنىڭ ئېشى، تۇزنىڭ ئېشى نورمالدا ئېشىپ كېتىپ بۇزغاندەك. ئەگەر ئاز قىلىپ قالسا، يەنە لاۋۇز قىلىپ قويىدۇ. شۇنداق نەھۋىنىڭ ئۆزىنى ئاز ئوقۇپ قالسىڭىز، نېمە قىلىدۇ ئۇ چاغدا بىلمەي، ئۇ چاغدا گېپىڭىزنى لاۋۇز قىلىپ قويۇپ، خەققە يارىمايدىغان قىلىپ قويىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغان ئىككىسىنىڭ ئوتتۇرا ۋەجھى شەبەھ نېمە؟ ئاز بولسا بۇزىدىغان، ما يەردە بولسا، مانا ئاز بولسا، ئۇنى توغرا، ئۇنى ئاز بولسا، يەنە لاۋۇز قىلماي، ئۇنى ئوبدان قىلىدىغان، ئەمما جىق بولسا، نېمە قىلىۋاتىدۇ؟ بۇزۇۋاتىدۇ دېگەن ۋەجھى شەبەھ بار ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا. بۇ ۋەجھى شەبەھ نېمە ئىكەن ئۇ؟ بۇ خاتا ئىكەن. بۇ توغرىچۇ ئەمەسكەن. ئەمەس بولغاندىكىن يەنە دېمەك، ۋەجھى شەبەھ، مۇشەببەھ ۋە مۇشەببەھ بۇنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا رەسمىي ئىككىلا تەرەپتە باراۋەرچۇ بولۇشى كېرەك. باراۋەرچۇ بولۇشى كېرەك. ھەر ئىككىلا تەرەپكە ماس ھالەتكە كېلىشى كېرەك. خوش، تاماقتىغۇ ھاماقۇل تۇزنىڭكى جىق بولۇشىنىڭ ئۆزى بۇزۇۋاتىدۇ. ئاز بولۇشىنىڭ ئۆزى تەم كىرگۈزىدۇ، مەسىلەن، نورمال بولغان بولسا. ئەمما ئىلىم نەھۋىچۇ؟ ئىلىم نەھۋى، ئىلىم نەھۋى ئەمەس. قانچىكى ئىلىم نەھۋىنى جىق ئوقۇغانچە، مانا يېمەكنىڭكى ئۆزىگە تۇز جىق كەتسە، ئۇ چاغ بۇزغاندەك، ما ئىلىم نەھۋىدە ئۇنىڭ زىتى بولغان، قانچىكى كالامدا ئىلىم نەھۋى قائىدە شۇنداق چىرايلىق پاساھەت گەپ قىلسىڭ، تېخىمۇ تاتلىق بولىدۇ. تەتۈر. ئۇنداق بولغاندىكىن، ما گەپنىڭ ئۆزى ھەر قانداق بىر ئادەم دەپ قالغان بولسا، ئىلىم باياننى ئۆلىمالىرىمىزنىڭكى ۋەجھى شەبەھ دېگەن قائىدىسىگە ئاساسەن توغرا بولمىغان نېمە ئۇ؟ ۋەجھى شەبەھ ئىكەن بۇ دەۋاتقان گەپ. بۇنى خەقلەر تېخى كىتابلىرىدا بار ئەمەسمۇ؟ مانا، النحو في الكلام كالملح في الطعام دەپ كىتابنىڭ بېشىغا يېزىقلىق. بۇنى دېمەكچى بولغىنىم، ما كالامنىڭ ئۆزىنى تېخىمۇ ئوبدان قىلىمەن دېسىڭىز، ئوبدان بىر ياخشى، تاتلىق بولسۇن دېسىڭىز، نەھۋى ئوقۇڭ دېگەن گەپ ئەسلى. شۇنداق قىلدى. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى نەھۋى ئېھتىمال كەلتۈرمەيدۇ ئازلىققا ۋە كۆپلۈككە. بۇنىڭ ئېھتىمال كەلتۈرمەيدۇ. ئەمما تۇزنىڭ خىلاپى بىلەن. تۇز، مانا، جىق ئاز كەتسە، تائامنى نېمە قىلىپ بۇزۇۋاتىدۇ. نەھۋىچۇ، ئۇنىڭ ئېھتىمال كەلتۈرمەيدۇ. قانچىكى جىق بولغانچە نېمە ياخشى بولىدۇ. بۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ كالامدىكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى مۇشەببەھ ۋە مۇشەببەھنىڭكى ئىككىلىسى تېپىلمىدى. تېپىلمىغاندىكىن، ۋەجھى شەبەھنى مۇشۇنداق قىلىشتىن ئىبارەت بولغان ۋەجھى شەبەھ خاتا ئىكەن. بۇ يۇقىرىقى گەپنى مۇشۇنداق نېمە قىلدۇق، بىلدۇق دەيدۇ. ئەمدى قا گەپتىن بىلدۇق. يەنى ۋەجھى شەبەھ، مۇشەببەھ، مۇشەببەھ بىھنىڭ ھەر ئىككىلىسى ئورتاق، شېرىك بولغان نەرسە ئىكەن دېدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئاز بولسا ياخشى قىلىدۇ، كۆپ بولسا بۇزۇۋاتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ تائامدا بولغان بىلەن نەھۋىيدە بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن ئورتاق بولمىدى. ئورتاق بولمىغاندىن كېيىن، دېمەك، بۇ گەپنىڭ ئۆزى توغرا بولمىغان گەپكەن، دەيدۇ ئەمدى. وهو إما غير خارج عن حقيقتهما. بۇ ۋەجھى شەبەھ. يەنى ۋەجھى شەبەھنى ئۇقتۇق. جەزمەن ۋەجھى شەبەھ دېگەن نەرسىنىڭ ئۆزى مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھىدە ھەر ئىككىلى ئورتاق بولۇشى كېرەك. ئورتاق بولماي، بىرسىدە جىق، بىرسىدە ئاز بولۇپ قالسا ۋەجھى شەبەھ بولمايدىكەن. ھەم ئۇنىڭ ئۈستىگە ھەر ئىككىلىسىدە ئورتاق تېپىلىشى كېرەككەن. شۇ چاغدا ئاندىن ۋەجھى شەبەھچۇ بولىدىكەن. بۇ ۋەجھى شەبەھنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىپ بولدۇق ھازىر. بىلگەندىن كېيىن ئەمدى ۋەجھى شەبەھنى بۆلىمىز ئەمدى قىسىمغا. بۇ ۋەجھى شەبەھ يا چىقىپ كەتكۈچىدۇر، شۇ مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھىنىڭكى ھەقىقىتىدىن چىقىپ كېتىدۇ. بۇنىڭ نېمە؟ خارىج. يەنى ۋەجھى شەبەھ، مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھىنىڭكى ماھىيىتىنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئۇنىڭ سىرتىدىكى بىر نەرسە دەيدۇ. قانداقكى بىر كىيىمنى يەنە بىر كىيىمگە نېمە قىپتۇق؟ ئوخشىتىپتۇق. شۇ ئىككى كىيىمنىڭ نېمىسىدە؟ تۈرىدە. ۋاي، ما كىيىم ئانىغا ئوخشايدىكەن دەپتۇ. دەپسە نېمە دەپتۇ؟ مەسىلەن، ما ئىشتان، ئىشتانغا ئوخشايدۇ. ئوخشايدۇ دېگەننىڭ ئۆزىدە بۇنى تۈرىدە ئوخشايدۇ دەپتۇ. تىكىلىش تۈرى ياكى رەخت تۈرى ياكى بولمايدۇ، گۈزەللىك تۈرىدە ئوخشايدۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى بىر ۋەجھى شەبەھ بار. ۋەجھى شەبەھ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭكى ئۆزى، بۇ نەرسە ۋەجھى شەبەھنىڭ ئۆزى، ئىككى تەرەپتىكى مۇشەببەھ، مۇشەببەھ بولغان، ما كىيىم مانا ئوخشايدىكەن، ئانا ئوخشايدىكەن دېگەن تۈرنى ئوخشاتقاندىن كېيىن، بۇ ۋەجھى شەبەھنىڭ ئۆزى شەكىلدە ياكى تىكىلىشىدە دېدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىيىمنىڭكى ماھىيىتى ئەمەس. ماھىيىتى ئەمەس. ماھىيىتى نېمە ئۇ؟ سىرت. چۈنكى كىيىمنى ۋۇجۇدقا ئەكەلگەن نەرسە نېمە؟ رەخت بىلەن شۇ كېسىپ ئەكەلگەن نەرسە شۇ. شۇ بولسا كىيىم بولۇۋېرىدۇ. ئەمما بۇنى تىكىلىشى ئوبدانكەن، سۈرىتى، رەڭگى مۇنداقكەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر تىكىلىشى، رەڭگى، شەكلىنىڭ ئۆزى كىيىم ئاشۇ دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تىكىلىش بولمىغان نەرسە ئۆزى كىيىم بولماسلىقى كېرەك. شۇ رەڭ بولمىغان، باشقا رەڭ بولۇپ قالسا كىيىم بولماسلىقى كېرەك. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەقىقەتتىن خارىج، بۇ ھەقىقەتچۇ ئەمەس دېگىنىمىز شۇ. ياكى شۇ مۇشەببەھ، مۇشەببەھۇن ئىلەيھىنىڭكى جىنسىدە بىر كىيىمنى بىر كىيىمگە نېمە قىپتۇ؟ ئوخشىتىپتۇ. مەسىلەن، ما كىيىم، ئا كىيىم ئوخشايدىكەن دېگەنلىكتىن جىنس، يەنى رەختىدە ئوخشىتىپتۇ. ۋاي، ما پولىستېركەن، ما يىپەككەن، ما نېمىكەن، كەتەنكەن دېگەندەك، ياكى ئىككىسىنىڭكى جىق ياكى نېمىلىكتە ئوخشايدىكەن، يا تېرىلىكتە ئوخشايدىكەن، يا رەختتە ئوخشايدىكەن، جىنس ئەمدى شۇ. شۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى بۇ ئىككىسىنىڭكى ھەقىقەتتىن خارىج. بۇ نېمە ئۇ؟ خارىج، ئىچىگىچۇ كىرمەيدۇ. ياكى شۇ ئىككىسىنىڭكى مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھىنىڭكى پەسىلنىڭكى ھەققىدە. مانا بۇ ئەسلىدە نەۋئى، جىنسى، پەسلى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ مەنتىقنىڭ گېپى. مەنتىقنى. بىر ئادەم بىر نەرسە تونۇتماقچى بولغان بولسا، مانا ئاشۇ دەيدۇ. شۇ تونۇتقان نەرسىنىڭكى لەپزىنىڭ ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تونۇتۇلغان نەرسىنىڭ ئۆزى باشقا بىر جىنس بولغان بولسا، جىنسى ئارىلىقتا بىر نەرسە ئەكىرىمىز. يەنە بىر نەرسە تۈرى بىلەن ئوخشاش بولغان بولسا، نەۋئىسى، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا، ئۇنى ئايرىيدىغان بىر نەرسە ئۈچۈن ئەكىرىمىز. ياكى ئۇنىڭكى پەسلى. مانا ما نەرسە، ما نەرسە ئانىڭغا ئوخشاش. ئوخشاش بولغاندىكىن بۇ نەرسە مانىڭدا ئايرىلىدۇ ما نەرسىدىن دېگەن بولسا، ئۇنى ئايرىيدىغان بىر نەرسە ئەكىرىمىز. بۇنى دەيمىز پەسىل دەيدۇ. يەنى ما نەرسە، ئا نەرسە ئايرىپ تۇرىدىغان، ئايرىم تۇرىدىغان بىر نەرسىسى بار. ھەر نەرسىنىڭكى. مەسىلەن، ئەر بىلەن ئايالنىڭكى، مانا، ئەر بىلەن ئايالنىڭ ھەممە نەرسە، مەسىلەن، پۈتۈن ئەزالىرىنىڭ ھەممىسى شۇ. كۆز، قۇلاق، ھەر بىرسى ئايرىم بىر تۇرغان بىر خىل نېمىسى بار، پاسىل بار. شۇ پاسىلنىڭكى ئۆزىدە نېمە قىپتۇ بۇ ئادەم؟ ما نەرسە، ما نەرسە ئوخشايدۇ دەپتۇ، ئوخشىغانلىقتا پەسلىدە ئوخشاپتۇ. قانداقكى، ما نەرسىنىڭ ئۆزى دۇمبىلاق بولۇپ، مانا ئايرىغاندەك، مانا ما نەرسىنىڭ ئۆزى مانا مانداق بولۇپ، مانداق ئۈچ بۇرجەك بولۇپ، مانا ئايرىيدۇ دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىدا ئانى ئوخشىتىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى بۇ ئىككىسىنىڭكى ھەقىقىتى، ماھىيىتى سىرت بولغان بىر نەرسىچۇ بولغان بولىدۇ. يەنى ۋەجھى شەبەھچۇ مۇشتاقچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ياكى سىرتى بولغان بولدى ئەمدى. ئىككى ۋەجھى شەبەھ، مۇشەببەھنىڭكى سىرتتىكى نەرسە مۇشتاق بولغان بولدى. ياكى خارىجدۇر. خارىج. يەنى مۇشەببەھ، مۇشەببەھ بىھىنىڭكى ھەر ئىككىلىسىگە ھەقىقەتەن ۋەجھى شەبەھ سىرت. ۋەجىبە ئىچىگە شۇ ھەقىقەتتە ئىچىگە كىرمەيدۇ. يا نېمىدۇر؟ سۈپەتتۇر. سۈپەتۇن، خارىجۇن سۈپەتۇن دېگەن گەپ. يەنى سۈپەتتۇر دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ھەقىقەتتە ئەمەس، ئۇ ماھىيەت ئىچىگە ئەمەس. ئەمما خارىج، خارىج بولغان ئۇ نېمە؟ سۈپەت. يەنى نېمە؟ قىزىل رەڭ، ئاق رەڭ، مۇنداق ئېگىز، پەس، سېمىز، ئورۇق دېگەن گەپ. مانا مۇشۇدۇر. ئەمدى سۈپەت بولغان چاغدا ياكى ھەقىقىي سۈپەت بولىدۇ. بۇ ھەقىقىي سۈپەت بولغىنى ياكى ھېسسىي بولىدۇ. نېمە بولىدۇ؟ ھېسسىي. يەنى بەش سەزگۈ ئەزا ئارقىلىق نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. مەسىلەن، كەل كەيپىيەتىل جىسمىيەتى. جىسىمغا مەنسۇپ بولغان شەكىللەر بار. جىسىمنىڭكى ئالاھىدىلىكى بار. قانداق؟ ئۈچ بۇرجەك، تۆت بۇرجەك، ئالتە بۇرجەك، دومىلاق، ئېگىز، پەس، توغرىسى دەيدىغان. بۇ جىسىمنىڭ ئاساسىي نېمىلىرى ئۇ خۇسۇسىيىتى. جىسىمنىڭكى ئۆزى خۇسۇسىيىتى بولۇپ، بۇ نەرسە ئۆزى بۇ ھېسسىيغا مەنسۇپ، بۇ كۆز ئارقىلىق كۆرىمىز يا سىلاپ ئارقىلىق بىلىمىز. بۇ نەرسە ئۆزى، بىر نەرسىنىڭ ھەقىقەتنىڭ سىرتى بولۇپ، ئەمما شۇ جىسىمغا نىسبەتەن جىسىم شەكلىنىڭ بىر ھەقىقىتى شۇ. شۇ بولغاندىن كېيىن مۇنداق بولىدۇ. ئۇ بىر نەرسە، ئانداق بىر نەرسە تېپىلىدۇ، ئۇنى كۆز بىلەن تېپىلىدۇ، نېمىدە؟ رەڭلەردىن، شەكىللەردىن، ئۆلچەملەردىن، ھەرىكەتلەردىن ۋە ئانداق بىر نەرسىدىنكى تۇتۇشىدۇ بۇ نەرسە بۇلارغا. بۇنى تۇتۇشىدىغان نەرسە بار. كاۋۇ مەسىلەن، رەڭ، رەڭ دەيدۇ، ئالاھىدىلىك دەيمىز، خۇسۇسىيەت دەيمىز دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە بار. شۇ نەرسىنى ئاپىرىپ، مەسىلەن، بىر نەرسە كېرەكنى ما نەرسە، ما نەرسە ئوخشايدىكەن دەپتۇق. ئوخشايدىكەن دېگەندىكىن، ئۇ چاغدا ئوخشاشنىڭ ئۆزىدە بىر جىسمانىي كەيپىيات ئوخشىتىپ. مەسىلەن، ما نەرسە تۆت بۇرجەككەن، ۋوي، ما نەرسە مانا ئوخشايدىكەنغۇ دەيمىز. مەسىلەن، ئالمىنى نېمىگە؟ يەر شارىغا. يا پورتىقالنى ئالمىغا ئوخشىتىمىز. ۋوي، ما پورتىقال ئالمىغا ئوخشايدىكەن، يا سەۋزىگە ئوخشاپ كەپتۇ دېگەن شەكىلدە ئوخشاتتۇق. شەكىلدە ئوخشاتقاندىن كېيىن ئۇ چاغدا بىرسى مۇشەببە، بىرسى مۇشەببە بولدى. مۇشەببە بولغاندىن كېيىن بۇنىڭكى شەكىلدىكى، جىسىم بولغان، شۇ ئالما ياكى دۇمبىلاق ياكى تۆت بۇرجەك بولغان بۇ ھەقىقىتى شۇ. بۇ بىر سۈپەت. جىسىمنىڭ نېمىسى ئۇ؟ ھەقىقىي ماھىيىتى ئەمەس. بۇ سۈپەت، سۈپەت بولغان بولدى. ئۇ، ئۇنىڭكى ھەقىقىتى سىرت بىر نەرسە بولغان بولدى. ئەمما بۇ ھېسسىي بولغان بولدى. مانا بۇ 2 مېتىركەن، ياكى ئۈچ بۇرجەككەن، ياكى تۆت بۇرجەككەن، ياكى پەسكەن، ياكى دۇمبىلاقكەن، ياكى قىڭغىركەن دېگەندەك ھەممىسى جىسىمنىڭكى بۇ كەيپىياتتىن ئىبارەت بولغان بولدى. بۇنى مۇشتاق جىسىم، جىسىم ئوخشاشلا مۇشتاق دەپ قالغان بولساق، ئۇنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھ مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت دەيدۇ. ۋىنا ئەۋ بىسسەمئى. ئەۋ بىسسەمئى دېگەن، بىل بەسەرگە ئەتىپى. ياكى كەيپىياتى جىسمىيدىن ئىبارەت بولغان نەرسە ئۇ ئانداق بىر تېپىلىدۇ. يا كۆز بىلەن كۆرۈپ تېپىلىدۇ، ئەنە، مانچە مېتىر، ئانچە مېتىر، ئۈچ بۇرجەك، تۆت بۇرجەك دەپ. ياكى ئۇ تېپىلىدىغان نەرسە ئاڭلاپ تېپىلىدۇ. نېمىدىن ئاڭلاپ تېپىلىدىغان نەرسە؟ ئاۋاز، ئاجىز ئاۋاز، كۈچلۈك ئاۋاز، ۋەللەتى بەينە بەينە. ۋە ئانداق بىر ئاۋاز، ئانداق بىر ئاۋازكەن، كۈچلۈك بىلەن ئاجىزنىڭ ئارىلىقىدا. مىس مىس يا پۇش پۇش دېگەندەك مۇشۇنداق ئاۋازنى، مەسىلەن، ما ئادەمنىڭ ئاۋازى مانا ئوخشايدىكەن. شۇنداقمۇ ئەمدى؟ مانا ئانا ئوخشايدىكەن دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭكى ئوتتۇرا، بىرسى مۇشەببە، يەنە بىرى مۇشەببە بولىدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھنىڭ ئۆزى قۇلاق بىلەن بىلىنىدىغان، شۇ ئىككىسىنىڭكى ھەقىقىتى خارىج بولغان بىر سۈپەتچۇ بولغان بولىدۇ. مانا، ئاۋاز بەك چىقىدىكەن، ۋاي، ئابدۇباسىت قارىمكەن ئەمەسمۇ؟ ياكى شۇئەيبدەك قارىمدەك چىقىدىكەن، ياكى سۇدەيستەك دەيمىز يەنە. نېمە؟ مۇھەممەد شارا نېمە؟ مىنشاۋىدەك چىقىدىكەن. ۋاي، پالاندەك ئوقۇيدىكەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئانىڭ ئاۋازى ئانىڭ ئوخشاتتۇق. بۇنى ئاڭلاش ئارقىلىق بىلدۇق. ئۇ چاغ ۋەجھى شەبەھ بولدى بۇنىڭ چاغنىڭ ئۆزىدە. بۇنىڭكى ئۆزى نېمە؟ مانا بۇ ۋەجھى شەبەھ مۇشۇنىڭدىن ئىبارەت بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاڭلاش بىلەن تېپىلىدىغان نەرسە بولغان بولدى. ۋەجھى شەبەھ بۇ چاغنىڭ خارىج ھەم سۈپەتچۇ بولغان بولدى. ياكى ئەۋ بىززەۋق. ياكى ئۇ جىسمانىي كەيپىيات بىلەن بولغان، ئوخشىغان نەرسە، ئۇ كۆز بىلەن تېپىلىدۇ، ياكى ئاڭلاش بىلەن، ياكى تېتىش بىلەن. ياكى تېتىش بىلەن تېپىلىدۇ. مەسىلەن، نېمىدىن ئىدى؟ تەملەردىن ئىدى. مەسىلەن، ۋاي، ما لەغمەن پالاننىڭ ئېتكەن لەغمىنى ئوخشايدىكەن. پالان ئاشخانىنىڭكى تەمىگە ئوخشايدىكەن. ما لەغمەن ما ئايالىمنىڭ ئەتكەن لەغمىنى ئوخشايدىكەن. سۈيى ئوخشىغان تەمى ئەجەب ئوخشايدىكەن، ئىككىيلەننىڭ يېمىكىنىڭ دەيدىغان ئىش بار. نېمىدە ئوخشىتىدۇ چاغدا؟ تەمىدە ئوخشىتىدۇ. ياكى شۇ بىلىنىدىغان جىسمانىي، جىسىم مەنسۇپ كەيپىياتنىڭكى قاتارىدىندۇر بىلىدىغان نەرسە، نېمە بىلەن دېسە، پۇراش بىلەن. ۋاي، مانىڭكى ئەتتى، مانا پۇ، مانا ئوخشايدىكەن دېگەن نېمە گەپ؟ پۇراقتا ئوخشايدۇ دېگەن گەپ. پۇراقتا ئوخشايدۇ نېمە بىلەن؟ پۇراق بىلەن. ئۇ پۇراق نېمە ئىدى؟ رەڭ، پۇراقتىن ئىدى. پۇراق، مانا، ئەتىردەك، ئەمبەردەك، ئىپادەك، دېگەن دېدى. شۇڭا ھەر بىر ئەتىرنىڭكى بىردىن پۇراش ئالاھىدىلىكى بار. ئالاھىدە، ھوي، مانىڭ ئانىڭ ئوخشايدىكەن، مانا ئوخشايدىغان دېگەن گەپ. بىرسى مۇشەببە، يەنە بىرسى مۇشەببە بولدى. بۇ يەردىكى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبەھنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بىر سۈپەتى خارىجىي بولۇپ، بۇ شەكلى ھېسسىي جەھەتتە بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بىلىدىغانكى، يەنى بۇنى پۇراش ئارقىلىق بىلىدىغان نەرسە شۇ بولغان بولدى دەيدۇ. ياكى سىلاش بىلەن. سىلاش بىلەن ئۇقۇلىدىغان نەرسىنىڭكى قاتارىدىن شۇ نېمە؟ كەيپىياتى جىسمىغا ئوخشايدۇ. سىلاپ بىلىمىز. مەسىلەن، نېمە سىلاپ دېگەن؟ قىزىقمۇ، سوغۇقمۇ، ھۆلمۇ، قۇرغاقمۇ، خۇشۇنەت. خۇشۇنەت دېگەن نېمە ئۇ؟ يەنى قاتتىق، نېمە دەيدۇ ئەمدى؟ يىرىك. يىرىكمۇ، يۇمشاقمۇ، مالامەت، سىللىق. سىللىق. مالامەت، مەلىسى، سىلى دېگەن گەپ. سىللىقمۇ، لىن دېگەن يۇمشاقمۇ، قاتتىقمۇ، يەڭگىلمۇ، ئېغىرمۇ؟ دېگەندەك مۇشۇ نەرسىنىڭكى ھەممە نېمە بىلەن بىلىمىز، ئۇنى سىلاپ بىلىمىز. سىلاپ بىلگەندىكى بىر ئادەم مانا نەرسە ئانىڭ ئوخشىتىپتۇ. ئوخشىغان نېمە دەپتۇ؟ ھوي، مانا ئوخشايدىكەن دېگەندىكىن، ھە، يۇمشاقلىقتا ياكى قاتتىقلىقتا ياكى بولمايدۇ ھۆللۈكتە ياكى بولمايدۇ قۇرۇقلۇقتا ياكى بولمايدۇ سەل ئۇ نەرسە نېمە كېرەك؟ قاتتىقراقتا. يىرىكلىكتە دېگەندەك ئوخشاش مانا ۋەجھى شەبەھ بۇ بولىدۇ. بۇنىڭكى ئۆزى مۇشەببە ۋە مۇشەببە بىنىڭكى ۋەجھى شەبەھ ئىككىسى ئوتتۇرىسىدىكى ۋەجھى شەبەھ. بۇنىڭكى ھەقىقەتەن خارىجىي بىر سۈپەت. مانا جىسمانىي مەنسۇپ بولغان كەيپىيات دەيدۇ. بۇنىڭغا تۇتۇشىدىغان نەرسە دەيدۇ ئەمدى. دەيدۇ، دەيدۇ. ئەۋ ئەقلىيەتۇن دېگەن، ئەمدى يەنە بىر مەزمۇنكەن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.